فأجاءها المخاض إلى جذع النخلة قالت يا ليتني مت قبل هذا وكنت نسيا منسيا۔ پدا آورت درداں یک مچے کنٹے نیمگا و گوشتی، دریگتے کہ من بمرتیناں چہ اشیا پیش و منی نام و نشان گار بتیں۔ مخاض ہما لاپ پریں جنینا گوشنت کہ آئی کپگ روچ نزیک انت و آ دردانی تہا انت، ہنچو کہ گوشنت کہ ناقة ماخض، ہما ہشتر کہ آئی 10 ماہی چکے ماں لاپا ہست۔ جذع عربیا ہشکیں شاہڑا گوشنت و ادا مچ لٹ مرادیں۔ مریم علیہ السلام عیسیٰ علیہ السلام پیدا بیگا چہ رند آؤکیں حالاتانی سببا پریشانا کہ مردماں من چے جواب بدیاں۔ آ گوشنت کہ مریما چکے گون و پیداکیں، من پیسرا و پہ وشنامی زانگ بتاں، نی مردم منا بدکارے لیکنت سمجھنت۔ نی چہ ہمے ترسا مریم علیہ السلام ہمے تمنا کت کہ کاش چہ اے روچا آیگا پیش پیسر من بمرتیناں و منی نام و نشان پہک گار بتیں۔ و لہتیا نسیا گوں نونئے زیرا نسیا ونتگ و اے عربی زبانا ہما حقیریں چیزا گوشنت کہ آ پہ گار بیگ شر انت و چہ آئی گار بیگا مردم پریشان نبی۔ تفسیر قرطبی۔